هيء گودڙيون کڻي ڪرڻ لڳا پن در پنتن جو ڪهاڻي سين سدا ونڊ ملئي ته وري نه ڏني ملئي ايڏو گنج ادا جنهن جي ٿلهو خزانو خود خدا تنهن کان ڪين پننداسين ڪبير چئي. ٻئي فقير چيو ته پنڻ اٿي پٽ پاراتو ڪوريو اٿي پارس پنڻ اٿي پٽ پاراتو ڪوريو اٿي پارس ساڌ رت صدر اٿي ڪڍ اندر منجهان آرس پوء ويڙهو تنهنجو وارث تنهنجو هميشه لاء داد علي چئي. منهنجي استاد جواب ڏنو ته پنڻ ناهي پٽ پاراتو تون رڳو پڃا ڪرڻ پن پنڻ ناهي پٽ پاراتو تون رڳو پڃا ڪرڻ پن سونا سهرا سر جهنجي اتان ڳهلا هلي ڳن هتان ملندي رپيا اڄ روڪڙا ڪٿان ادا ملندي ان پر اتان ڪثير ملي ته ڪروڙ تري دولت وڏو ڌن جنهن جي ڪائنات عطا ڪبير چئي سو ٿي پاڪ گهراڻو پنتن جي ڏني رڳو پارس ڦٽي پنت ٿئي لوڪ ۾ سرهو لولائي چوي. اڃا فقير چيو ته پنڻ اٿي پٽ پارو ته تان ڪوري مان ٿيندين پر. ساج رت سدورو ٿي ڪا ٽور همو ٿئي ٽر. ٽنگڻ اٿي جاء تن کي اصل ناهي امر. ڪائر توکي ڪنهن سيکاريو آ سائين هڻڻ جو سر جو کپئي نه ٿو ڪرو پينانگ پنهنجي گهر ۾. منهنجي استاد جو جواب ته پنڻ ناهي پٽ پارا ٿئي پنڻ ته دنيا جو دستور. ڪيئن سائين عليء کي سرور هين مليو نابين کي هو نور ڪاهي هليو اٺ قطارا ظاهر ات ظهور ڳئون گاباچاري ڳوٺ جا ٿيو هو تنگ گهڻو تيمور تنهن کي يمن حڪومت يڪو ڏنل هو سڄي عمر جو سور شير ٻچاري کي ڳئو ڇتو وٽ سائين نه موٽايائين مور پاڻ کپائين پهلوان ڪري ڀري ڪيس ڀرپور جو ڪن پنندو ههڙو در حضور تل ٿيندا نه ڪيچ ڪبير چئي. مشڪل ڪشا علي، غازيه غضنفر، تيمور کي ڏنائين ڪيئن، بادشاهي برابر، سرور کي مليو نور، ويو خوش هو ٿيندو، سوالي کي خالي ناهي، شهنشاهه ڇڏيندو، سکين جو سڄڻ سائين، سردار جو آهي، اعليٰ شان منهنجي، حيدري ڪرار جو آهي، بابو حسن حسين عباس، علمدار جو آهي. سر تون پيران تي روئي همشڪل ڀانوين، بچا بلي دا شير نهين هو سگهدا، ساري عمر رهي جهنگل ڀانوين، ڪدي گدڙ دلير نهين هو سگهدا، چٽا ڦل ڪنير دا هوي، چنبي the گلي اخير نهين هو سگهدا، من ڪنت مولا فرما ڏتا، اس the وچ هير تے ڦير نهين هو سگهدا. غور ڪجو، من ڪنت مولا فرما ڏتا اس دي وچ هير تے ڦير نهين هو سگهدا، هووي منڪر علي، جاوي وچ جنت، توبه توبه اهي انڌير نهين هو سگهدا. ڪوڙي ڪير ٿيا آيا، مانجهي مڻيا دار. جن ڳڙ ٻاهران ڳايو، سهجان سڀ ڄمار، پر هن تنبيري تند جي هئي پهرين ڏينهن پچار، آء مٿاهون مهڻا ڪري در دوار، توکي گهوٽ گهرايو خلوت لاء سينگار، السلام عليڪ ايها النبي کلي ڪيائين کيڪار، پوء سوء ۾ سنسار کي ملڪ ڏنائين مڱڻي. فقير کي اردو واري فرمايو آ نعرو ٻڌايو ته توهان کي شعر ٻڌايان نعره حيدري لکا هي ڪسي در پي نام علي گر هڪ اردو واري فرمايو آ ته لکا هي ڪسي در پي نام علي گر جيڪڏهن ڪنهن به دروازي تي مولا علي جو نالو لکيل آ لکا هي ڪسي در پي نام علي گر تو نفرت سي ڪهتي هين ڪي يي شيعو ڪا هي گهر منهن ڦيرائي چوندا ڇڏياري شيعن جو گهر آ. لوڪ ۾ ٻيا رخ ڪروڙين راهه خود پرستي خيال جي آ سڀ ڪنهن سر ڪلاهه منجهان شوق ڇتل چوي ٿو صاحب قول صلاح ته ڪيئن عبرت منجهه الله پاڻ ڇپايو پنهنجو. پاڻ ڇپائي پنهنجو ويٺو ڪري وس، وفي انفسڪم افلا تبصرون پاڻ مگهاران پس، واحد تو ۾ ويجهڙو ڏنو ديهيء منجهه درس، هي عقل علم عجيب ٿي سارو خير سرس، ڏيهه انهيء ۾ ڏس توکي هاديء هٿيڪو ڏنو، پر هاديء هٿيڪو ڏنو، پسجي ڪهڙيء پر. هڪ ته هلن نه هٿ حبيب ڏي، دست ڪجها ڪي گهر، ٻيو پنڌ نه ڀڄي پيرن کان، هن اونهي منجهه اندر، ٽيون زبان ظاهر نه ڪري، ڪر مخفي بات مگر، چوٿون عين کڻي اعتبار جا، پس تاڪيدي پر، پنجون سڻي سمجهين سڀڪي، پر ڪن نه ٻيا ڪي ڪر. لطيف سائين فرمائي ٿو ته اهي ڪن گاڏها وڪڻي ٻيا ڪي ڪن ڳنيج. سائين فرمائي ٿو ته اهي جيڪي گڏهن وارا ڪن ڌاريا اٿين اهي کپائي ڇڏ، اهي ڪم جا ڪونهن ڪي. اهي ڪن گاڏها وڪڻي ٻيا ڪي ڪن ڳنيج، تني ساڻ سڻيج سپريان سنديون ڳالهڙيون. پنجون سڻي سمجهي سڀڪي، پر ڪر نه ٻيا ڪي ڪر. ڇهون سر ڏي ته سر کي ملئي، سر سير ٿيئي سر. ستون ڇتو نانء نظر، آئي ڪهڙي عضوي. نعرهء حيدري.